السلام علیکم فرینڈز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ اساں اڄ نہر تے آئے کھلے ہیں انشاءاللہ، تے ساݙی ویڈیو اڄ ٻہوں مزے دی ویڈیو ہوسی انشاءاللہ۔ تساں ݙیکھسو، تہانوں مزہ آسی، کیونکہ اساں نہر تے کجھ لوکاں کول اساں انٹرویو گھندے پئے ہیں، تے انہاں دے وچ انہاں دے مذاق ہوسن، ہاسا ہوسی، تے انہاں کول اے ڳل انہاں نوں آکھسوں بھئی نہر تے آوݨ نال تہانوں کیڑھا مزہ آندے۔ اگر اے ساݙی ویڈیو تہانوں پسند آوے تاں ساݙے چینل نوں سبسکرائب ضرور کریسو، تے ویڈیو کوں شیئر وی لازمی کرنا ہے، تے ایندے نال ساݙی حوصلہ افزائی تھیسی، تے انشاءاللہ اساں آوݨ والیاں ویڈیو خوشی نال تہاݙے در سینڈ کرساں۔ تے نہر دے اتے اساں تہانوں عوام نال تھوڑا جیہاں فنکشن ݙکھیسوں اڄ۔ تیرا ناں کے اصل وچ؟ طارق۔ طارق۔ او میانوالی والا تاں نہیں؟ طارق آ۔ اچھا، ݙوجھا طارق ہے۔ ماشاءاللہ۔ طارق ملنگ۔ چال ہے؟ خیر ہے، ٹھیک ہے جی۔ اڳے تاں کوئی چھوہر شوہر اتھے نہر تے دھاوݨ کھلونے ہن تے توں اڄ مولہی آئے ودن، چلو اساں آکھ ݙیکھاں۔ چھوہراں والے دور ختم تھی ڳئے، اڄ کل مولہی والے۔ مولہیاں والے آ ڳئے دور۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ نہر تے کے کرݨ آندے ہو اتھے؟ نہر تے او آہدا نکی نکی ݙاڑھی رکھ، تاڑی رکھ، پاڑی رکھ۔ اڄ آئے یا؟ میں اڄ پہلی دفعہ۔ اچھا، پہلی دفعہ آئے۔ تھوڑا جیہا۔ خیر ہے۔ نہر تے کوئی دھاوݨ نال مزہ آندا ہے؟ ہاں، مزہ آندا ہے۔ آہدے نا رنگ کالا تھی ویندے، کیا مسئلہ ہے؟ رنگ کالا تھیندے، جیڑھا اکثر دے رنگ کالے تھی ویندے۔ جیڑھے کالے تھیندے نا، ہاں۔ انہاں دے پٹ کول ہور ہوندے۔ اچھا۔ او وت ویسن، اچھا۔ بیوٹی پارلر تھی ویسن، اچھا۔ نائی کول ونڄ کے ویسن، یار مینوں اڄ انجے بݨا ݙے، میں شنان ملݨا ہوسی۔ ہائے ہائے۔ یا مینوں انجے بݨا ݙے، یا میں چھوہر کول ویندا پیا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ او وت کریماں لوا، لوا، لوا۔ ہائے ہائے۔ تلویں ویندی جا سڑ۔ اچھا، سڑ ویندی نے، ٹھیک، ٹھیک۔ جلد ختم تھی ڳئی، جلد ختم۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ اچھا۔ مولہی دی ڳل تقریباً 100% ٹھیک ہے۔ لکھ روپے دی ڳل ہے۔ اڄ کل تاں تساں بھیݨ دی، تہاݙی عمر، ساݙا تجربہ۔ ہاں۔ تساں جیڑھے چھوہر ݙیکھسو پچھوں بھڄ پوسو۔ اچھا۔ ٹھیک ہے، ساݙا دور ہے، اساں چھوہر کے رانی ویندی بس ݙیہدے ہی نہ سے۔ اڄ کل اے دور آ ڳئے جیڑھی دوپٹہ گھدے، ہاں، ہاں۔ نقاب ولھیٹے سے چھوہر۔ ہاں، ہاں۔ اتھے انج ولھیٹ کے۔ ہاں۔ اتھے بے چھوہر ویندی پئی۔ ہائے ہائے۔ توں ٹپ ٹاپ اچی ہوئے حیدرآباد۔ ڳل تاں ایویں رہی تے بالکل اڄ کل حالات تاں ایویں رہی۔ تے اگر تہاݙے گھر دے نال نہر ہووے تاں وت کے کریں چاچا مولہی؟ وت تاں ہور موجاں۔ کیڑھیاں؟ وت تاں سکھی تھی ونڄے، نہ بجلی دی لوڑ آئی۔ ڳل تاں اے وی ٹھیک ہے تہاݙی، ہاں۔ بجلی تاں اڄ کل ہوندی کونی تے اسے واسطے زیادہ عوام اڄ کل اتھے آوݨ لڳ ڳئی۔ ضرورت پووے ہا۔ اچھا۔ نہ موٹراں دی ضرورت پووے ہا۔ ہاں، ہاں، بالکل۔ جو ہے پیپ لایا۔ سدھا دھاتا تے ستا تے اللہ دے حوالے۔ ٹھیک، ٹھیک۔ چلو ٹھیک ہے۔ موٹر بٹن سٹے تو موٹر دا، بٹن۔ موٹر سٹا ڳئے تے بجلی چلی کھڑی۔ اچھا۔ شر، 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 شر۔ پاݨی کو نہیں آندا۔ پاݨی نہیں آندا۔ اچھا، کیا سݨاوݨا چاہندے ہو؟ ماشاءاللہ، مزہ۔ اے شعر ہے جی۔ شعر سݨاؤ جی۔ میں ݙٹھی اے، ݙاڈھی چٹی اے سلوار، متاں کجھ ہور سمجھیں۔ آہا۔ توں کھول چھوڑیں دانش، میں دھک چھوڑاں نسوار، متاں کجھ ہور سمجھیں۔ ایدی مینوں سمجھ نہیں آئی، ولا سݨاویں۔ توں کھول چھوڑیں، میں دھک چھوڑاں، منہ کھول، میں نسوار دھک چھوڑاں۔ ٻئی سݨا کئی۔ اس آکھے توں آیا کر، کروایا کر دیدار چنا، متاں کجھ ہور سمجھیں۔ ہائے، ہائے، ہائے۔ ہک لاہندا پئے، ہک چڑھدا پئے، کیا چڑھدا پئے تے کیا لاہندا پئے، اس آکھے۔ لاہندا پئے، ہک چڑھدا پئے، ادھار، متاں کجھ ہور۔ ہائے، ہائے، کیا بات ہے۔ اس آکھے اچے اچے پپل تے چڑھ کے ویکھاں، ماہی آندا پیا سکولے۔ ہاں۔ کچھ وچ بستہ، ہتھ وچ تختی، او کی منزل دور اے۔ ہائے ہائے۔ شالا مرے استاد تیݙا جے مارن ہتھاں تے رولے۔ ہائے ہائے۔ نہیں۔ شالا مرے ماں پیو تینوں کیتا داخل سکول۔ ہائے ہائے ہائے۔ چاچا مولہی، تہاݙے نال گفتگو دا سانوں مزہ آئے تے وت کہیں لے انشاءاللہ ملاقات تھیسی۔ اللہ۔ ٹھیک ہے سر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کے ناں ہے بھائی تہاݙا؟ ملک عثمان۔ کے ناں ہے؟ محمد عرفان۔ محمد عرفان۔ تساں نہر تے کیوں آندے ہو جی؟ نہر تے دھاوݨ واسطے آندے، گرمی واسطے۔ گرمی واسطے آندے، اتوں اتنی دھپ ہے، تساں نہر تے آندے ہو، سمجھ سانوں کوئی نہیں۔ وچ ٹھنڈک ہوندی ہے نا۔ اچھا، وچ ٹھنڈک ہوندی ہے۔ ہاں جی۔ تے اے رنگ کیوں تہاݙے کالے کالے ہوندن؟ اے کے ماجرا ہے؟ اے ماجرا تقریباً جیڑھی دھاوݨ آندن انہاں دا رنگ کالا ہوندا ہے۔ جی۔ اے کے رولا ہے؟ اے رولا ایہو ہے بھئی، دھپ تے کھلوندے ہن ٻال۔ اچھا۔ تے مٹی ٻاہندے۔ مٹی چ ٻاہندے ہن، اچھا۔ ہاں جی۔ او لالا، کے کریندے ٻیٹھے ہو؟ ہیں؟ کے کریندے ٻیٹھے ہو؟ اے گرم ہے بھڑے، کے کریندے ٻیٹھے ہو؟ چس آندی ہے بھائی؟ نہ کر۔ میں تاں چس کونی آندی پئی ہو۔ اتنا سیک ہے، تساں گرمی تے ٻیٹھے ہو۔ کے کریندے ٻیٹھے ہو؟ کوئی خاصیت ہے؟ اسیں آؤں اگر کئی خاصیت ہے تاں سئیں دھاوݨ آسو اڳاں تے۔ بس ویسے ٹھنڈا ٹھنڈا رہندے بندہ، کوئی شغل میلہ ہو جاندے۔ تے اگر نہر تہاݙے گھر دے نال ہووے تاں وت تساں کے کرو ہا؟ اگر نال ہووے تاں وت روز آ کے اتھے دھاؤں ہا۔ تے ہݨ تاں روز آندے کھلے ہو، نال ہووے تاں وت کے کرو ہا؟ نال ہووے تاں ولے شام دھاؤں ہا۔ ولے شام دھاؤ ہا۔ اچھا چلو ٹھیک ہو ڳیا، مہربانی۔ Thank you. تہاݙا ناں کے سر؟ محمد عجب۔ محمد عجب، عجب گل؟ عجب گل۔ اچھا، اے کے خاصیت ہے، ٻنہاں دا رنگ کالا ہے، تیرا رنگ چٹا، اے کے؟ ٻئے تقریباً جیڑھی نہر تے دھاندے ودن، ساراں دا رنگ کالا ہے، توں کے کریندا رہنے نہر تے؟ میں لالا سدھی راز دی ڳل ہے، ہاں۔ پہلے ݙینہہ آنا پیا۔ اچھا، پہلی ݙیہاڑ ہے اڄ۔ ٹھیک، ٹھیک۔ میں آہدا ہاں، اے کوئی خاصیت ہے یا کوئی معجزہ تھی ڳیا ہے؟ تقریباً دے رنگ کالے تھی ویندن۔ اے بھائی، توں تھوڑا جیہا ایݙو آ کھلو، اے اتھے۔ تقریباً دے رنگ کالے تھی ویندن۔ میں آکھیا اس بھائی دا رنگ اے چٹا، ݙیکھݨ کے معجزہ ہے، یعنی کہ اڄ توں پہلی ݙیہاڑ آئے۔ پہلی ݙیہاڑ۔ اگر اے نہر تہاݙے گھر دے نال ہووے تاں وت کے کرو ہا تساں؟ لالا بس اے حال ہووے ساݙا۔ اچھا، او حال ہووے، ٹھیک، ٹھیک، یعنی کہ اے نال رنگ ہووے۔ نال رنگ ہووے۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا کوئی؟ ویسے کوئی رنگ دے وی خاصیت خون دے وچ ہوندی۔ نہیں، خاصیت خون دے وچ اکثر جیڑھے نہر تے آندن انہاں دا رنگ کالا تھی ویندے، اے کے معجزہ ہے؟ اللہ پاک۔ کوئی خاصیت ہے تاں اسانوں، ساݙا رنگ اڳے کالا ہے، وت لا کالا تھی ویسی۔ اللہ پاک خیر کرے، اللہ پاک کوں ٹھڈ بݨاوے تاں وت۔ اللہ بݨیسی، اللہ بݨیسی، چلو۔ ہو ٹھیک ہو؟ بہرحال نہر تے دھاتا، خیال کیتا اپݨے تے نال ݙوجھاں دا وی۔ خیر کرے۔ مہربانی جناب۔ خدمت کراں۔ نہ سر، مہربانی۔ آ لالا، کیا حال ہے؟ ٹھیک، دعا۔ خیر ہے؟ ٹھیک۔ ویسٹ انڈیز وچ آئے ہیں؟ کیا کرݨ آئے ودے ہیں؟ نہر تے دھاوݨ، توں کݙوں آئے؟ نہر تے دھاوݨ آئے ودے ہیں؟ ہاں۔ میݙا اڄ روح تھی ڳیا، میں آکھیا چلو چھوہراں the interview گھن گھناں ہے تھوڑا جیہا۔ او کیمرہ کھلے تہاݙے سامݨے۔ تساں یوٹیوب تے آندے پئے ہو۔ یوٹیوب۔ ساݙی ویڈیو نوں شیئر لازمی کرݨا ہے تے اگر ساݙے چینل تے نویں ہو تاں ساݙے یوٹیوب چینل جواد حسن نوں سبسکرائب ضرور کریسو تے نال گھنٹی دے بٹن نوں لازمی دباوݨا ہے تاکہ اساں اٹھی پوں۔ گھنٹی دا بٹن جیلے دبیندے ہو تاں کڑنگ تھیندے، کڑنگ دے نال اساں اٹھی پونے۔